السلام علیکم ناظرین، میں محمد وسیم زیڈ چینل میں آپ کا استقبال ہے۔ آئیے ڈالتے ہیں تفصیلی خبروں سے پہلے سرخیوں پہ ایک نظر۔ بی جے پی کی انتخابی مہم، جے پی نڈا، مودی اور امت شاہ کا دورہ تلنگانہ۔ تمام ضلعی عدالتوں کو جلد ہی ڈیجیٹل کرنے کی کوشش، چیف جسٹس ہائی کورٹ آلوک آرادھے کا بیان۔ کالیشورم پروجیکٹ کی بدعنوانی میں KCR کا جیل جانا یقینی، راج گوپال ریڈی کا بیان۔ لنچ کے دوران 2 بار برقی سربراہی منقطع ہو گئی، KCR کا ٹویٹ۔ پانی کی عدم دستیابی، عثمانیہ یونیورسٹی کے طلباء کا احتجاج۔ اب خبریں تفصیل سے۔ تلنگانہ ہائی کورٹ کے چیف جسٹس آلوک آرادھے نے کہا ہے کہ ریاست کی تمام ضلعی عدالتوں کو جلد ہی ڈیجیٹل کرنے کی کوشش کی جا رہی ہے۔ انہوں نے کل شام ہائی کورٹ کے جسٹس ونود کمار لکشمن اور وجے سن ریڈی کے ساتھ نلگنڈا ضلع مستقر میں نئی تعمیر شدہ عدالت کی عمارت کا افتتاح کیا۔ اس موقع پر منعقدہ تقریب سے خطاب کرتے ہوئے انہوں نے کہا ہے کہ ضلع نلگنڈا عدالتوں کی ڈویژنز عدالتوں میں دوسرے نمبر پر ہے۔ مکمل اور انفراسٹرکچر بننے سے نظام انصاف کو مزید مؤثر طریقے سے کام کرنے کا موقع ملے گا۔ انہوں نے کہا ہے کہ ساتھ ساتھ ہر قسم کی سہولت فراہم کی گئی ہے۔ نلگنڈا ضلع کی نئی عدالت کی عمارت میں خاص طور پر لائبریری اور تفریح سہولیات بھی فراہم کی گئی ہے۔ انہوں نے کہا ہے کہ اگر عدلیہ وقتاً فوقتاً آنے والی تبدیلی کے مطابق کام کرے تو قوانین کو مؤثر انداز میں نافذ کیا جا سکتا ہے۔ تلنگانہ پر بی جے پی نے تجویز مرکز کر دی ہے، جہاں پر زعفرانی جماعت بڑے پیمانے پر انتخابی مہم چلائے گی۔ اس ماہ کی 29 تاریخ کو بی جے پی کے قومی صدر جے پی نڈا تلنگانہ کا دورہ کریں گے۔ وہ کتاگوڑم اور محبوب آباد میں انتخابی جلسوں سے خطاب کریں گے۔ 29 اپریل کو 11 بجے دن کتاگوڑم میں جلسہ عام ہوگا۔ بعد ازاں محبوب آباد میں 12:30 بجے دوپہر جلسہ عام سے وہ خطاب کریں گے۔ شام میں 5 بجے نظام پیٹ میں ان کا روڈ شو ہوگا۔ رات میں پارٹی کے لیڈروں کے ساتھ ان کا اجلاس ہوگا۔ وزیر اعظم مودی اس ماہ کی 23 تاریخ کو سنگاریڈی ضلع میں انتخابی جلسے سے خطاب کریں گے۔ آنے والے ماہ کی 3 تاریخ کو ورنگل حلقے کے لوک سبھا میں ایک جلسے سے مودی کا خطاب ہوگا۔ بھونگیر نلگنڈا میں بھی ان کے جلسے ہو گئے۔ 4 مئی کو محبوب نگر، نارائن پیٹ، چوڑلہ لوک سبھا حلقے کے وقار آباد میں بھی ہونے والے جلسوں میں مودی شرکت کریں گے۔ مرکزی وزیر داخلہ امت شاہ 1 مئی کو 4 مینار اسمبلی حلقے کے گولی پورہ میں 5 بجے شام روڈ شو میں حصہ لیں گے۔ لال دروازے کی مندر سے اس روڈ شو کا آغاز ہوگا، جو چالی بنڈے سے ہوتے ہوئے گزرے گا۔ BRS کے سربراہ KCR سوشل میڈیا پر سرگرم ہے۔ KCR نے آج ایکس اکاؤنٹ پر تحریر شروع کر دی ہے اور ریاست کی صورتحال مسائل پر ٹویٹ کیا۔ KCR جو پارلیمانی انتخابات میں پارٹی امیدواروں کے حق میں مہم چلانے محبوب نگر کے دورے پر ہیں۔ انہوں نے برقی سربراہی میں خلل کے متعلق آج پہلا ٹویٹ کیا۔ KCR نے کہا کہ تلنگانہ میں کئی عجیب و غریب واقعات رونما ہو رہے ہیں۔ انہوں نے کہا کہ 1 گھنٹہ پہلے محبوب نگر کے BRS امیدوار سرینیواس ریڈی اور سابق رکن اسمبلی کے ساتھ سابق وزیر سرینیواس گوڈ کے گھر پر لنچ کر رہے تھے، تب 2 بار بجلی چلی گئی۔ عوام ہر روز چیف منسٹر اور نائب چیف منسٹر سے بجلی کی غیر تسلسل سربراہی کی شکایت کر رہے ہیں۔ KCR نے تحریر کیا کہ مجھے میرے ساتھی سابق رکن اسمبلی نے بتایا کہ ان حلقوں میں دن میں 10 بار بجلی کی سربراہی مقطع ہو جاتی ہے۔ انہوں نے کہا کہ ریاست پر حکومت کرنے والی کانگریس پارٹی کی انتخابی ناکامی کا اس سے بڑا ثبوت اور کیا ہو سکتا ہے۔ KCR نے اپنے ٹویٹ میں کہا کہ ریاست کے عوام اور دانشوروں کو سوچنا چاہیے کہ تلنگانہ میں کیوں عجیب و غریب کئی واقعات رونما ہو رہے ہیں۔ تلنگانہ کانگریس کے رکن اسمبلی و حلقہ لوک سبھا بھونگیر کے انچارج کومل ریڈی راج گوپال ریڈی نے ریمارک کرتے ہوئے کہا ہے کہ کالیشورم پروجیکٹ کی بدعنوانی کے معاملے میں سابق وزیر اعلیٰ و BRS کے سربراہ کے چندر شیکھر راؤ کا جیل جانا یقینی ہے۔ انہوں نے جنگاؤں میں کانگریس کی ریالی سے خطاب کرتے ہوئے کہا کہ چندر شیکھر راؤ نے 10 سال تک جو بدعنوانی کی ہے اس کا انکشاف کیا جائے گا اور ان کی بدعنوانیوں کو منظر عام پر لایا جائے گا۔ انہوں نے کہا کہ کانگریس حکومت
हुकूमत तमाम तबक़ात की फलाह व बहबूद के लिए 6 ज़मानतों के साथ खुलूस नीयत से काम कर रही है। इन्होंने पार्टी के लीडरों पर जोर दिया कि वो मज़ीद 15 दिन मुत्तहद होकर काम करें ताकि कांग्रेस के उम्मीदवारों की कामयाबी यकीनी बनाया जा सके। तेलंगाना स्टेट मेडिकल काउंसिल TSMC टीम के अरकान ने जयशंकर भोपालपल्ली ज़िले के गोडारम में कई अस्पतालों पर छापे मारे। रियासती काउंसिल के चेयरमैन डॉक्टर महेश कुमार की हिदायत के मुताबिक काउंसिल के अरकान ने डिस्ट्रिक्ट मेडिकल ऑफिसर की मदद से मुतासिरा मदद के तौर पर 2 टीम तश्कील दी और बग़ैर लाइसेंस के चलाए जाने वाले अस्पतालों और फर्जी डॉक्टरों का पता चलाया। TSMC के अरकान ने कहा कि इस मुआयने के दौरान इन भोपालपल्ली और गोडारम में क़वाइद के ख़िलाफ़ काम करने वाले अस्पतालों के ख़िलाफ़ NMC एक्ट 34 और 54 के तहत मुक़दमा दर्ज किए गए। इन्होंने कहा कि कई अस्पतालों में फ़र्जी डॉक्टर्स पाए गए। इन छापों के बाद बताया जाता है कि मुतल्लिक़ा अस्पतालों और मेडिकल शॉप्स को बंद करने की सिफारिश की जाएगी। शहर हैदराबाद के उस्मानिया यूनिवर्सिटी के तलबा ने पानी की अदम दस्तियाबी पर एहतजाज किया। इन तलबा ने हुकाम पर शदीद बरहमी का इजहार करते हुए कहा कि मौसम गर्मा में भी इनके लिए पानी की अदम दस्तियाबी एक मसला बनी हुई है। इस मसले पर कई मरतबा हुकाम को तवज्जो दिलाई गई, ताहम इस मसले को मुस्तकिल हल नहीं लगाया गया। इन्होंने कहा कि अब पीने या इस्तेमाल के लिए पानी नहीं है, इस वजह से वो रात में एहतजाज करने के लिए मजबूर हैं। इन्होंने अपने मुतालिबे की हिमायत में नारेबाजी की और कहा कि इस मसले को फौरी हल किया जाए। बादशाह तलबा ने शिकायत करते हुए कहा कि जब वो पानी की सुबह से अदम दस्तियाबी की शिकायत करते हैं तो शाम में एक टैंकर भेजा जाता है जो इनकी ज़रूरत के लिए नाकाफ़ी होता है। इन्होंने मुतालबा किया कि पानी के मसाइल को फौरी हल किया जाए। इस एहतजाज के नतीजे में कुछ देर के लिए कैंपस में कशीदगी देखी गई। అరే తాగడానికి వాటర్ లేనప్పుడు మా నార్మల్ గా అమ్మాయిలకు చాలా ప్రాబ్లమ్స్ ఉంటాయి. మినిమం నార్మల్ గా వాడడానికైనా తాగడానికైనా నీళ్లు కావాలి. ఇంతమంది అమ్మాయిలకి ఒక ట్యాంకర్ పంపించినారు. ఇప్పుడు ఏం చేసుకోవాలి? దాన్ని పూజ చేసుకోవాలనా? ఆ వాటర్ ని పూజ చేసుకోవాలనా లేకపోతే చూసి మురిసిపోవాలనా? ఒక మాట इंटरमीडिएट इम्तिहान में नाकामी पर तेलंगाना के ज़िले वरंगल में एक तालिब इल्म ने ख़ुदकुशी कर ली। इस तालिब इल्म की शनाख्त ज़िले के कासीबुगा इलाके के रहने वाले 17 साला विरुण साई के तौर पर की गई है। वो इंटरमीडिएट साल अव्वल में ज़ेर तालीम था। इम्तिहान में नाकामी पर वो मायूस था। इसने वरंगल में कीड़े मार दवाई पीकर ख़ुदकुशी कर ली। इस बात की इत्तला पर पुलिस वहां पहुंची, जिसने लाश को पोस्टमार्टम के लिए भेज दिया और इस सिलसिले में एक मामला दर्ज करके जाँच शुरू कर दी। नाज़रीन, आखिरी में और एक बार सुर्खियों पर एक नज़र। बीजेपी की इंतखाबी मुहिम, JP नड्डा, मोदी और अमित शाह का दौरा तेलंगाना। तमाम जिले अदालतों को जल्द ही डिजिटल करने की कोशिश, चीफ जस्टिस हाई कोर्ट आलोक आराधे का बयान। कालेश्वरम प्रोजेक्ट की बदगुमानी में KCR का जेल जाना यकीनी, राजगोपाल रेड्डी का बयान। लंच के दौरान 2 बार बरक़ी सरबराही मुनक़ते हो गई, KCR का ट्वीट। पानी की अदम दस्तियाबी, उस्मानिया यूनिवर्सिटी के तलबा का एहतजाज। नाज़रीन, ये थी हमारी आज की दिन भर की हमारी ख़बरें। मुझे इजाज़त दीजिए। हमारे चैनल को YouTube पर सब्सक्राइब, फेसबुक पर लाइक और शेयर ज़रूर करें। अल्लाह हाफिज़। इस महंगाई के दौर में सोना खरीदना हुआ आसान। जौहरी गोल्ड डायमंड्स एंड प्लैटिनम टोली चौकी लाया है गोल्ड बचत स्कीम। शादी ब्याह और दीगर तकरीबात के लिए अब सोना खरीदें 11 महीने की आसान अक़सात पर और 12वें महीने में अपना सोना घर ले जाएं एवरेज गोल्ड रेट पर बिना कोई एक्स्ट्रा चार्ज और 0% इंटरेस्ट के साथ। 916 हॉलमार्क की ज्वेलरी, नो वेस्टेज, नो मेकिंग चार्जेस के साथ। अब होगी बचत पैसों की और घर आएगा सोना, वो भी आसान अक़सात पर। आपका भरोसा, हमारी पहचान। जौहरी, क्राफ्टेड जस्ट फॉर यू। गोल्ड डायमंड्स एंड प्लैटिनम, टोली चौकी, हैदराबाद।